حدا نفسنا بجقا انت تتصيقو قلطيفنا نسحانوتو قطر خلته نفسنا كنحصب تحاصيبنا مالتيو فرقو تحاصيبو فرقو دما زي تحاصب انت خوينو بتخكل نسحا اياتنا وي دما زترفنا له مالتيو قطر سلسته زرسح خدام بحلم ملباس بحيطات وديقنا لنا قطر 4 كدانا تحاصبلنا زخونه سبيتي ويا دينا انترينا دنجل مريم نحيطاتنا استسرياتنا له وي دما ماليداتنا لنا مالتيو قطر 5 بحلمي نسحا كتاتون تاريخا عبي ميستر كسمعها قطر 6 غابي وي كابا ملباس صقا እግዚአብሔርዩ قطر 7 صغر راسخا كعبي وي دما صحمها كعبي مسنرئي صقاناي بزحت صقاناي እግዚአብሔር مالتيو قطر 8 حدش كدان ملباس حدش صقا مركاب مالتيو قطر 9 طرح نفسها وي كدانكا ديبلكا وردتيو وي دما صقاخا توسيدلو مالتيو قطر 10 غابي وي نصلا وسدكا كله وي دما كدانكا طرحكا خدكون كلخا صقاخا كبرخا توسيدلو تطنقيكا صلي مالتيو سلازي حلمنا مستراو سنداتنا سلازخونه بفلاي دحر صلوت غيرنا ندقصوم حلمتاتنا بتعامل نطنققلهم سبحات لእግዚአብሔር ወላዲቱ ድንግል ወለ መስቀሉ ክብር አሜን ሰላም ቤተሰብና እግዚአብሔር ከመይ ተኾኑ ናይ አምላኽና ስም ካብ ጫፍ ንጫፍ ካብ ፀሓይ መብራቅ ክሳዕ ፀሓይ ምዕራብ ዝተመስገነን ዝኸበረን ይኹን ሎሚ ድማ ካብ ተዝሓለፈ ድቕፅል ሕልምን ኣፈታትሑን ክንቅፅል ኢና ሓደ ብሕልሚ ሽምዓ ምብራህ መድሃኒ ዓለም ሰክረኒ ይብለና ኣሎ ሽምዓ ክጠፍእ ምስ ንርኢ ዘየድሊ ነገር ማለት ስጋው ልመና ኣብደይ ሰዓቱ ምልማል ማለት እዩ ክልተ ብሕልሚ ለይቲ ህፃን ምስትርኢ መንፈስ ቅዱስ እዩ ንህፃን ቆርቆስን ኣባኖም ድማ ክንምሕፀኖምን ክንዝክሮምን ይግባአና ሰለስተ ብሕልሚ ለይቲ ነውሕ መንገዲ ንምብራቕ ምኻድ መንገዲ ጽድቅና እዩ 4 በርበረ መርኣይ ወይ ፀብሒ በርበረ ምብላዕ ዘይሓሰብካዮ ነገር እዩ ተጠንቀቕ 5 ጫማ ምስ ወሃበካ ሓዳርዩ ወንጌልዩ ሓደ ይጉን ከከመፋታትሑ ማለት እዩ 6 ብሕልሚ ለይቲ ዝሞተ ሰብ ምስትርኢ ጽባሕ ንጎ ናትካ ግደ ከይመፀ ንስሓ ኣቲኻ ነብስኻ ኣዳሉ ማለት እዩ 7 ቢንቶ ወይ ውሕጅ ምስጋር ንስሓና ወዲእና እግዚአብሔር ተቐቢልልና ኣሎ ማለት እዩ 8 ብሕልሚ ለይቲ ቦርሳ ምሽካም መንፈሳዊ ጉዕዞ ፍልጠትን እዩ ንጸሊ 9 ተሪር ዓቀበት ምድያብ ጎቦ ምድያብ መከራ ምሕላፍ ማለት እዩ ስባኤውን ምእታው ማለት እዩ 10 ቀይሕ ሽማግለ መስትርኢ በቲ መዓልተቲ ዝወዓለ በዓል ሓደ ካብ ቅዱሳን ባሪኸካሎ ማለት እዩ ስለዚ ሕልምና ንጠንቀቐሎም ምስጢራዊ ሰነዳትና ስለዝኾኑ